Salam alaikum, bonjour, ça va? Tout se passe bien? Alors, continuons notre cours sur limites et continuité et donner dans cette vidéo quelques exemples sur le calcul des limites. On va tout d'abord rappeler ou bien donner un petit rappel sur des formes à déterminer. Une forme à déterminer est une forme qui n'a aucun sens et qui n'aboutit à rien. C'est-à-dire, elle ne donne pas la valeur exacte de la limite. D'une autre façon, on ne peut pas conclure ou bien on ne peut pas tirer une limite bien définie de la fonction f de x dans un voisinage donné. Donc pour la somme, la forme indéterminée est lorsqu'on trouve plus l'infini plus moins l'infini. Pour le produit, c'est lorsqu'on trouve 0 fois l'infini, c'est-à-dire 0 fois plus l'infini ou bien moins l'infini. Pour le quotient, l'infini sur l'infini ou bien 0 sur 0. Rappelons que 1 sur l'infini égale à 0. C'est-à-dire que 1 sur plus l'infini égale à 0 plus. 1 sur moins l'infini égale à 0 moins. Ici de même, 1 sur 0 égale à l'infini. Lorsqu'on a ici 0 plus, 1 sur 0 plus, c'est plus l'infini. 1 sur 0 moins, c'est moins l'infini. إذن غنكملوا الدرس ديالنا والفقرة اللي شفناها على النهايات في الدرس ديال النهايات والاتصال. إذا غنعطوا بعض الأمثلة لحساب النهايات. غنشوفوا أولا الأشكال الغير المحددة. شنو هو التعريف ديال الشكل غير محدد؟ الشكل غير محدد هو الشكل اللي كنلقى عليه الدالة ملي كنعوض إكس بإكس زيرو، وهاد الأشكال معرفة على حسب كل نوع. يعني بالنسبة للجمع فالشكل المحدد في الجمع هو زائد ما لا نهاية زائد ناقص ما لا نهاية، وبالنسبة للجداء هو صفر في ما لا نهاية، يعني صفر في زائد ما لا نهاية ولا في ناقص ما لا نهاية. بالنسبة للخارج الشكل غير محدد هو ما لا نهاية على ما لا نهاية، يعني زائد ما لا نهاية على زائد ما لا نهاية، زائد ما لا نهاية على ناقص ما لا نهاية، ناقص ما لا نهاية على زائد ما لا نهاية، ناقص ما لا نهاية على ناقص ما لا نهاية. مفهوم؟ لذلك والشكل غير محدد الآخر بالنسبة للخارج هو صفر على صفر. نذكروا بأن واحد على ما لا نهاية هو صفر. إلا عندي واحد على زائد ما لا نهاية راه هي صفر زائد، واحد على ناقص ما لا نهاية صفر ناقص، واحد على صفر كذلك هي ما لا نهاية. إلا عندي صفر زائد هنا، واحد على صفر زائد هي زائد ما لا نهاية، واحد على صفر ناقص هي ناقص ما لا نهاية. Donc donnons ici quelques exemples du calcul des limites. Commençons par des fonctions rationnelles, c'est-à-dire numérateur et dénominateur, ce sont des polynômes. Ici, on demande de calculer la limite lorsque x tend vers moins 2 de x au cube plus x carré moins 6x moins 8 sur x carré plus x moins 2. La simple des choses, c'est qu'on remplace directement x par la valeur moins 2. On trouve ainsi que cette limite est égale à 0 sur 0. Et on a vu que pour le quotient, 0 sur 0 est une forme indéterminée. Donc je dois chercher une autre méthode pour calculer cette limite. Donc posons pi de x égale à x au cube plus x carré moins 6x moins 8. On a trouvé ici en remplaçant x par moins 2 dans pi x, on a trouvé qu'il est égal à 0. C'est-à-dire que pi moins 2 égale à 0. C'est-à-dire moins 2 est une racine de pi de x. Donc pi de x peut se factoriser sous la forme x plus 2 facteur de qx. C'est-à-dire ici x moins moins 2. X moins moins 2, c'est x plus 2 facteur de q dx avec qx est un polynôme d'ordre 2. La forme canonique d'un polynôme d'ordre 2, c'est ax carré plus bx plus c avec a, b et c sont des nombres réels. Donc en développant cette expression, on va trouver une autre forme de pi de x.
et en le comparant avec la forme de départ, on aboutit à A égale à 1, 2A plus B égale à 1, AC plus 2B égale à moins 6, 2C égale à moins 8. Et finalement, A égale à 1, B égale à moins 1, C égale à moins 4. دونك هنا غادي نكملوا الدرس ديالنا وغادي نحاولوا نفهموا هاد الاشكال غير محدده انطلاقا من الامثله. غناخذوا هذا المثال هذا اللي هو النهايه ديال الداله الجذريه. فالداله الجذريه هي داله في البسط داله حدوديه، وفي المقام داله حدوديه. اذا الا حسبنا هنا هاد النهايه هادي في ناقص جوج، اول حاجه تندير اللي هي ابسط حاجه هي تنعوض مباشره اكس بالقيمه ديالو ناقص جوج، كنلقى هنا صفر وفي المقام كذلك صفر. وعرفت انا عندي بالنسبه للخارج راه صفر على صفر شكل غير محدد. اذا كنحاول نقلب على طريقه اخرى باش نحسب هذه النهايه هذه. اذا الطريقه اللي معروفين بالنسبه للحدوديات وتنحاول ما امكن نعمل، لا سيما لقيت صفر، لقيت واحد الصوره ديال واحد العدد راه هي صفر بديك الحدوديه، اذا راه داك العدد جذر ديال الحدوديه. بحال في هذه الحاله ديالنا راه ناقص جوج جذر ديال بي لي اكس. اذا بي لي اكس نقدر نكتبها على شكل اكس ناقص جوج اللي هي زائد جوج عامل واحد الحدوديه من الدرجه الثانيه، لان بي اكس من الدرجه الثالثه هذه من الدرجه واحد، اذا هذه غتبقى ليها درجه جوج. والشكل القانوني ديال الحدوديه من الدرجه الثانيه هو ا اكس اس 2 زائد بي اكس زائد سي مع ا و بي و سي اعداد حقيقيه. اذا نشرت هذا التعبير هذا غنحصل على واحد الصيغه اخرى ديال بي لي اكس. اذا هذه بي لي اكس التعبير ديال الصيغه ديال باش انطلقنا، وهذه الصيغه بدلاله ا و بي و سي. اذا بي اكس راه هي بي اكس نيت. اذا راه هاد العوامل ديال نفس الدرجه متساويين. اذا ا كيساوي واحد، و 2 ا زائد بي كيساوي واحد، و سي زائد 2 بي كتساوي ناقص 6، و جوج سي كيساوي ناقص 8. وفي الاخير كنحصل على ا كيساوي واحد، و بي كيساوي ناقص واحد، و سي كيساوي ناقص 4. إذا ندوزو ل P de x. Donc passons à P de x. Donc on a trouvé que Px égale à x plus 2 facteur de x carré moins x moins 4 parce qu'on a remplacé a, b, c par leur valeur. Donc ici, de même pour le polynôme du dénominateur, on trouve que x carré plus x moins 2 égale à x plus 2 facteur de x moins 1. Ainsi, la limite de départ est égale à la limite lorsque x tend vers moins 2 des formes factorisées des deux polynômes. Et on voit bien que ces deux polynômes ont un facteur qui est commun. Donc on réduit ici par x plus 2 et on aboutit à limite lorsque x tend vers moins 2 de x carré moins x moins 4 si x moins 2. En remplaçant x par sa valeur, c'est-à-dire par moins 2, on trouve que cette limite ce n'est rien que moins 2 sur 3. إذا هنا فاش لقيت التعميل ديال بي لي اكس لقيت ا و بي و سي، إذا راه بي لي اكس نكتب على شكل اكس زائد جوج عامل لاكس أس 2 ناقص اكس ناقص 4. بنفس الطريقة غنلقى بأن ديك الحدودية في المقام كتكتب على شكل اكس و كاري زائد اكس ناقص جوج كتساوي اكس زائد جوج عامل اكس ناقص 1. إما بهاد الطريقة ولا ندير القسمة الإقليدية ولا ندير تساوي صفر وندير المميز إلى آخره. دونك هذيك النهاية مناش انطلقنا راه هي النهاية عندما الإكس إلى ناقص 2 تاع إكس زائد 2 عامل إكس أس 2 ناقص إكس ناقص 4 على إكس زائد 2 عامل إكس ناقص 1. وفي الأخير كنلقى بأن هذه النهاية هي النهاية عندما إكس يؤول إلى ناقص 2 تاع إكس أس 2 ناقص إكس ناقص 4 على إكس ناقص 1. وبالتعويض مباشرة بإكس بالقيمة ديالو اللي هي ناقص 2 كنحصل في الأخير على ناقص 2 على 3.